كشوق الليالي لضوء القمر، كعشق اليبابي لقطر المطار، نجيء وفي راحتينا الضياء، نقاء وحبا لكل البشر كشوق الليالي. بسم الله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وبعد. وهذا الجبايب والمسلمان بنين الكل وباي الكل، الله سبحانه جل جلاله أرى لهم لن يمد ديه، أرى الله سبحانه وتعالى كل لن يمد كل ديه. مكة شريف مبارك الحمد لله، أرى الله سبحانه جل جلاله أرى سبحان الله صحة عافية مبارك الحمد لله، سواء سكر صحة كان صحة بكون عافية الحمد لله. الله سبحانه جل جلاله الله سبحانه وتعالى شكريا الحمد لله. سو بايكل المربي والحال سبحان الله، الله يشهدك سبحان الله سويا سبحان الله، الله يشهدك يا الله بالراحة وفي مرة كشيدك سبحان الله سويا رقفوا خذك سبحان الله يا ربي، الله يشفيه يا رب، يعطيه الصحة والعافية قوي. أرقفوا دورك سويا حال سبحان الله يا رب سبحان الله. عند لفوا أرد وتكل دوا لا عدم ورزيق الله يرحمه سبحان الله. أرو يكترو مصيبة عرفونه سبحان الله إنه بويا قرم ماده وده مشلولة بولا كامل شلل يعني لورينا هذا سبحان الله. عند لحالة القلوب ذكر الله سبحانه وتعالى نعمة الغني كل غني فريمارا. وإن تعدوا نعمة الله لا تحصوها. الله بيقول أو بنقول نزل نفس الرزق سوف الدنيا متكل الله سبحانه وتعالى ديه. أجارة سكلوي يقولي سكلوي خرف شيء ساد سكيان زوجنا هتقولي كي أبوي سكسين وتكتي سبحان الله يا رب سبحان الله. كت الله سكي برحمة زلقرو تو نفس ما الخدون يا متصو في أنفسكم أفلا تبصرون. أبوي يا توتك إذا رفض الدين ديكيوره يبرو تحصل قرو هرار مربي بالله أربعي بالله تو قرو يبان فوين الله يبار بالله دوا قرو يتر الله أركي تواتو الله سبحانه جل جلاله الشكر يا غرافر الدين زوتي الله سبحانه وتعالى الشكر يقول له الله سبحانه وتعالى رب عيادبه زوتي أرى الله سبحانه جل جلاله الكفر يقول له الله سبحانه وتعالى أعظم بشي صفته أو بيقول أو بنقول توبة قولي الله حسن وجوزه. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. يا إخوان وبيان صا عرش نور هذان عرش وقيل كيسايته الله نفرم يتركي تمنى ورد وانا وبيت وكي تمنى ورد الله وعزبات كتمنى تنمنا ولا مستزاء الله أكبر الله ثم الله الله شاهد أعطي تمنى تنمنا ولا مستزاء ولا هذا توبر الله مستزاء ولا هذا توبر الله مستزاء ولا هذا توبر الله. الحمد لله الله أكبر. إليه هدي بتمنى كي هذا أي هذا تنقل لعب الله هذا مؤسسة الله أو جواني بيان الله تنق دياري تنق اللي عراري يعني مؤسسة الله بدي تنق كامل شو شكل تاني عرا مؤسسة الكاي بعد بيتنا بدي يبقى كي تمنى قال صوبا إكتر تايم أبوده تمنى بيله تمنى يوم هذا قولنا مريبا إكتر كامل شو شكل تاني بعد بيله مؤسسة الكاي كواجبرو هاي ترى سويا بيان سوكن ودكر عرا زي سوكو ديه اللي عرا كي قولي خدون نفرمانی گویید خودون کی برای کل سال اتلای دیدی ساکوینه دیدی طالب باید که بودی بعد قیامت دی ساکر بابوته حنر بابوته کل سوال با الله سبحانه و تعالی بکن رو بار الحمدلله بودی توفیق دو الله تو ماگی یا الله یا باری رهی اتر یا الله مانیش بار یا الله یا الله به فرشانی از فرشانی تولی فیلی الله یا الله یا الله بودی حال تو یا الله بودی یا الله تو انگار یا الله یا الله یا الله هنفی نمبر یا الله اتر یا الله هنفی نمبر یا الله شانتی گوری یا الله یا الله رسکولی یا الله یا باری رهی دنیا مری الله شکر رو یا الله گوشنی لفیلس
মগর আসলে তোমার কারণে আল্লাহ জান্নাত বারে আল্লাহ দাখাল করে নসিব করে আল্লাহ জান্নাত তুমি দাখাল করে ইয়া বারি ইলাহি মক্কে আনজে নশর করিব দেখারে আল্লাহ গুনাহ মাফ করে দে তারারে বালা মুসিবত তো বাসা রাখিস সাহাজ ইয়া দিস ওয়া সাল্লাল্লাহু আলা নবিয়িনা মুহাম্মদ ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি ওয়া সাল্লাম তাসলিমান কাসীরা আসসালামু আলাইকুম।